ساریاں کوں رجب شریف مبارک ہووے۔ اے ایں ݙساواں جا، ہیں مہینے دے وچ تیݙے تے میݙے نبی محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم زمین توں اسماناں ول، خدا ول ڳن، اللہ رب العالمین دا دیدار کر کے ول زمین دے اتے آئے۔ ایکوں آہدن معراج۔ کیا آہدن؟ معراج۔ 15واں پارہ سورت بنی اسرائیل دے اندر میں تہاݙے سامݨے جیڑھی تلاوت کیتی ہمی، سبحان الذی اسریٰ بعبدہ۔ لفظ سبحان توں اللہ رب العالمین نے ابتدا فرمائی ہے، فرمایا سبحان الذی، پاک ہے میں رب العالمین دی ذات۔ کیونکہ اللہ رب العالمین دا جݙݨ دیدار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کر کے آئے نا، ول ٻہوں سارے لوکاں نے ڳالھیں کیتیاں۔ اے کیویں تھی سڳدے؟ محبوب زمین توں ونڄن، عرش دے اتے رب کوں ݙیکھ کے ول واپسی آون، تھی کیویں سڳدے؟ تاں قرآن نے انہاں دا منہ بھن ݙتے۔ ابتدا چ اللہ رب العالمین نے فرمایا، سبحان الذی اسریٰ، میں رب العالمین دی ذات پاک ہے، سیر وی میں کرائی ہے، سݙا وی میں ہے۔ کوئی آکھے تھی وی نہیں سڳدا۔ اللہ رب العالمین پیا فرمیندے، سورت بنی اسرائیل دے اندر 15واں پارہ جا، سبحان الذی اسریٰ، فرمایا میݙی ذات تاں پاک ہے، میݙی ذات تاں پاک ہے۔ رب دی ذات پاک ہے یا کائنا؟ اسریٰ، فرمایا ایکوں سیر میں کروائی ہے۔ بعبدہ، کیکوں؟ اپݨے بندے خاص محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کوں۔ اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، مسجد حرام توں گھن کے مسجد اقصیٰ تک، الذی بارکنا حولہ۔ صرف ترجمہ ݙساں چا، اللہ رب العالمین نے محبوب کوں مسجد حرام اچ سݙوائے، اپݨے گھر اچ سݙوا کے مسجد اقصیٰ، جیڑھی جنج اڄ فلسطین ہیندی لڑدے پن، ساکوں تاں پتہ کائنی ہونیاں چیزاں اے کیا ہن۔ او مسلمان ہی عورتاں ہن بھاویں مرد ہن، انہاں دے چھوٹے چھوٹے ٻچے پسیندے پن، آہدے نے مسلماناں دا پہلا قبلہ ہے۔ ہیں جگہ تے آ کے میݙے آقا نے تمام انبیاء کرام کوں پچھے کھڑے تھی کے نماز ادا فرمائی ہے۔ او آہدن مر تاں ویسوں، اے مسجد تہاݙے کھاتے اچ کائنا آوݨ ݙیسوں۔ مسجد حرام توں جتھے اڄ حج کرݨ وینے، اتھائیں مسجد حرام توں مسجد اقصیٰ تک ونڄ پیا۔ مصطفیٰ کریم ول اتھاں ڳن۔ الذی بارکنا، اللہ رب العالمین نے فرمائے، اے وی برکت آلی جگہ ہی، او وی برکت آلی جگہ ہی۔ ول جݙݨ میں محبوب کوں سݙے وی، فرمایا اوں جگہ تے سݙ کے، الذی بارکنا حولہ۔ فرمایا اوندے گرد تمام انبیاء کرام دے مزاراں ہن، ول میں اپݨے نبی کوں مزاراں وی ݙکھائی وی۔ الذی بارکنا حولہ لنریہ، فرمایا جݙݨ اوں نے ݙٹھین، من آیاتنا، میں رب العالمین دے آیات بینات دے، میݙے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے بارے من آیاتنا توں مراد کیا ہے؟ فرمایا اے میݙیاں نشانیاں ہن، لنریہ، تاکہ میݙا محبوب علیہ الصلوٰۃ والسلام انہاں کوں ݙیکھے، انہ ھو السمیع البصیر، فرمایا سݨݨ آلی ذات وی میݙی ہے، ݙیکھݨ آلی ذات وی میں رب العالمین دی ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، اللہ رب العالمین دا دیدار کرݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ڳن۔ آواز ہووے پئی تے ایکو نہ ہووے۔ آؤ ہݨ 27 سپارہ چاؤ، والنجم اذا ھویٰ ما ضل صاحبکم وما غویٰ وما ینطق عن الھویٰ ان ھو الا وحی یوحیٰ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وھو بالافق الاعلیٰ ثم دنا فتدلیٰ فکان قاب قوسین او ادنیٰ فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ ما کذب الفؤاد ما رأیٰ افتمارونہ علی ما یریٰ ولقد رآہ نزلۃ اخریٰ عند سدرۃ المنتھیٰ عندھا جنۃ المأویٰ اذ یغشیٰ السدرۃ ما یغشیٰ ما زاغ البصر وما طغیٰ۔ اے سورۃ نجم میں تہاݙے سامݨے تلاوت قرآن پاک دی کیتی ہے، 27 سپارے دے وچوں۔ اللہ رب العالمین نے فرمائے، ابتدا چ 15 چ ݙسائے می، نجم دے وچ مصطفیٰ جیویں آندا کہ ساری سورت چ پڑھائی می، ساری سورت چ پڑھائی می۔ پیارے بھائیو، میرے دوستو، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کفار مشرکین کول جݙاں تھوڑے پریشان تھئے نا، اپݨی چچا زاد بھیݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوندے گھر ہن، حضرت ام ہانی دے گھر، جݙاں تھوڑے جیہے پریشان ہن، کفار مشرکین والے پاسوں تھوڑے غمگین تھن، اللہ رب العالمین نے جبریل امین کوں بھیڄے، ونڄ میݙے محبوب کوں میݙے ول گھن کے آ۔ ونڄ میݙے محبوب میݙے ول گھن کے آ۔ وقت ہووے ہا تاں پس منظر ایندا صحیح صحیح ݙساواں ہا، کیونکہ موضوع وی چھیڑے میں تھوڑا ایویں شارٹ کر کے ݙسیساں، کیونکہ اے معراج عام نہیں۔ میݙے نبی نے معراج کیتے اللہ رب العالمین دا، تیݙا تاں میݙا معراج کیا ہے؟ نماز ہے۔ اے وی ݙسݨے، تیݙا تاں میݙا کیا معراج ہے؟ نماز۔ مومن دی معراج کیا ہے؟ نماز۔ مصطفیٰ دا معراج کیا ہے؟ رب العالمین دا دیدار۔ وقت نہیں تیکوں ݙساں ہا، میݙے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غمگین ہن، جبریل امین آئن، من دق الباب، دروازے دے اتے دستک ݙتی نے۔ جݙاں دروازے دے اتے دستک ݙتی نے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سامݨے آئن، ݙٹھے نے، آوݨ والا جبریل امین ہا۔ ول ہݨ ایندے وچ ٻہوں سارے علماء نے اے لکھے، کہیں نے تفسیرات دے اندر اے لکھے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، بعض نے اے لکھے، مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ نے اے لکھے کہ اللہ رب العالمین دا جݙݨ اے قاصد جبریل امین حضور دی بارگاہ چ آئے، ݙٹھے سی مصطفیٰ کریم سمے آئے ہن، ستے پئے ہن۔ ول رب العالمین نال کلام فرمائے سی۔ سارے چیزاں ݙساوݨیاں چاہیدیاں نا۔ اے ہے ادب۔ کئیں سکھائے؟ اللہ رب العالمین نے۔ آوݨ والا کون ہے؟ جبریل امین۔ مصطفیٰ نال محبت کیتی کر، مصطفیٰ دا ادب و احترام کیتا کر، ہیندے صدقے ایمان ملے۔ ہیندے صدقے ایمان ملے۔ کلمہ پڑھ کے آئی مسلمان جو بݨا ٻیٹھے، ایویں نہیں بݨا ٻیٹھا۔ جبریل امین حضور دی بارگاہ چ آون تے ادب نال آون۔ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ نے لکھے، جݙݨ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی دے گھر آرام فرمائی پئے ہن، جبریل امین آئن، ݙٹھے نے سوہݨا آرام فرمائے، رب نال کلام فرمائے نے، مالک و مولا محبوب تاں ستا پئے۔ ہݨ آپ نے ترے شقاں لکھن، تفسیراں چ بہت ساری حدیث دے کتب بھریاں پئیاں نے اس چیز دے نال۔ فرمایا، جبریل امین کوں اللہ رب العالمین نے فرمائے، جبریل، ام ہانی دے گھر دے وچوں ترے سوراخ کر۔ ترے سوراخ کر، ݙیکھ محبوب علیہ الصلوٰۃ والسلام دی کیا کیفیت ہے۔ مالک و مولا محبوب تاں آرام فرمائن۔ فرمایا، ایویں چاک کریں چھت، دھوڑ میݙے مصطفیٰ کریم دے چہرے تے نہ پووے۔ فرمایا، جبریل امین، ایویں چاک کر، ہی جگہ توں لہہ ونڄ، قدم جبرائیل مقدما۔ فرمایا، جبرائیل، اڄ اپݨے کافوری لب جیڑھے تیݙے بݨائے ہن نا، اڄ تک تیکوں انہاں دی سمجھ نہیں آئی۔ فرمایا، انہاں کافوری لباں دی اڄ تیکوں سمجھ آسی۔ مالک و مولا مصطفیٰ تاں آرام فرمائن۔ فرمایا، یا جبرائیل مقدم، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدماں ول آ۔ جبریل جݙݨ آئن قدماں والے پاسے، مصطفیٰ دے تلواں نال کافوری ٹھڈے لب لائے نے، مصطفیٰ بیدار تھین۔ مصطفیٰ بیدار تھین۔ اے جبریل، کیویں آوݨا تھئے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رب العالمین نے ہک پیغام ݙتے کہ میݙے محبوب کوں فرماؤ توں میݙے ول آ۔ فرمایا، ایویں پیغام ہے؟ اللہ رب العالمین ساکوں پیا سݙیندے؟ فرمایا، بالکل سݙیندا پئے۔ فرمایا، ٹھیک ہے، اساں ول تیار تھیندے پئے ہیں۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھن، آپ نے وضو فرمائے۔ وضو فرمائے نے، جبریل امین جنت دے وچ ڳئن، براقاں کوں ݙٹھے نے، سارے براق حسین و جمیل کھڑن، لیکن ہک براق زار و قطار روندا کھڑے، سر تلے کیتی کھڑے۔ جبریل امین نے فرمایا، اڄ تے سارے خوش ہن، خیر تے ہے، توں تلے منہ کیوں کیتی کھڑے؟ اوں آکھے، ساریاں دی صورت سوہݨی ہے، لیکن ساݙی نسل دے وچوں جتنے براق ہن، سارے نبیاں نے ہوندے تے سواری کیتی ہے، میں پریشان ایں واسطے ہاں، ہو سڳدے پتہ نہیں میری واری لڳدی ہے یا نہ لڳدی۔ جبریل امین نے فرمایا، مصطفیٰ پسند ہی اوکوں فرمیندن جیڑھا عاجز ہووے، جیڑھا گرایا ہووے، سینہ نال اوکوں لیندن۔ فرمایا، چل۔ اور ہوں جگہ دے اتے 70,000 تمام ملائکہ دے وچوں ٻئے وی ہن، اور ایندے وچوں کم و بیش جتنے وی انبیاء کرام ہن، فرمایا، ساریاں کوں سݙے، اولو العزم دے وچوں 70 وی ہن۔ فرمایا، جݙاں سارے مکمل اتھائیں ہن، جبریل امین ہݨ لگام پکڑی کھڑن، مصطفیٰ کریم وضو کر کے آئن، آپ جیڑھا اپݨے ہیندے اتے ٻیٹھن، خچر مبارک دے اتے جیڑھے لے ٻیٹھن، اوکوں آکھا ویندے براق۔ کیا؟ براق۔ خچر توں ایں مراد ہے کہ گھوڑے کول جیڑھا قد تھوڑا کی ہا، خچر توں یعنی کہ تھوڑا ہک ودھ۔ ایں طرح دا ہک براق ہا، ہوندے تے آپ نے سواری فرمائی اور مصطفیٰ کریم مسجد حرام، مسجد اقصیٰ، ول اللہ رب العالمین دی طرف ڳن۔ تے پیارے بھائیو، میرے دوستو، ݙسݨا اے ہے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جݙݨ ڳن وضو فرما کے، لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، قرآن آہدے رات مکی کائنا ہا، مصطفیٰ اللہ کوں ݙیکھ کے عین رات ول اونویں کھڑی ہا۔ ہݨ قرآن آہدا پئے رات مکی نہیں۔ قرآن آہدا پئے لیلاً، ایندی تنوین ݙسیندی پئی ہے، اے تاں صرف علماء ڄاݨن نا ایں چیز کوں۔ فرمایا مصطفیٰ کن جݙݨ عین رات ول ایویں چھکی کھڑی ہا، فرمایا رات لمبی تھی ڳئی ہے، تانبے ایندے چھک ݙتے ڳئے ہن۔ فرمایا 40,000 کول زیادہ لمبی اوہا رات ہا جݙݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کوں ݙیکھ کے ول زمین دے اتے آئے۔ ہݨ اے روایت تے ملدے کہ مصطفیٰ کریم جݙݨ ڳئن، وضو فرمائے نے، بستر توں اٹھن، بستر اوویں گرم پیا، جیڑھے ویلے واپسی آئن، جیڑھے نال وضو فرمائے نے، اوویں نالی دے وچوں پاݨی اوویں چلدا پئے، جیڑھے دروازے توں اتوں ڳئن، کنڈی اوویں ول وی اوویں ہلدی کھڑی ہے۔ سبحان اللہ۔ کنڈی ول وی اوویں ہلدی کھڑی ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، اے تاں ہک لمبا ٹاپک ہے، اے تہاکوں ݙسݨا چاہنا، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ڳئن ہر آسمان دے اتے، میرے نبی دا استقبال ہر نبی نے کیتے۔ ہر نبی نے کیتے۔ اس توں بعد عند سدرۃ المنتہیٰ، وقت نہیں، والنجم اذا ہویٰ، ایندے توں مراد، نجم توں مراد کیا ہے؟ بعض نے لکھے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ، اے جݙݨ ستارہ چمکدا ہا، ایندے توں مراد انہاں نے اے لکھ ݙتے، ما ضل صاحبکم وما غویٰ۔ فرمایا مصطفیٰ کریم جݙݨ ایں ول ڳئن، فرمایا بہکے نہیں، ہک آواز اللہ رب العالمین نے نال صدیق دی لئی ہے۔ فرمایا صدیق دی آواز آندی آ، مصطفیٰ اڳاں آ، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اڳاں ڳئن۔ پیارے بھائیو، میرے دوستو، وقت نہیں، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ میرے مصطفیٰ آئن نا، ہݨ تک میں اے ݙساں، میرے مصطفیٰ آئن نے، آپ نے فرمایا میں اللہ رب العالمین دا دیدار کیتے، پیڑ پے ڳئی ہے، کیکوں؟ ابو جہل کوں۔ ہوں آکھے اے کیویں تھی سڳدے؟ ہووے بندہ سارے وچ ونڄے ول آکھے میں رب کوں ݙیکھ آیاں، اے تھی وی نہیں سڳدا۔ ایویں اٹھی کے واویلا کرݨ لڳے، آ ڳئے۔ آہدے اے سیدنا ابو بکر صدیق، اے ݙسا، ہک بندہ ہے، آہدے میں رات مکی نہیں، ڳیا وی ہاں، رب کوں ݙیکھ کے ول واپسی آ ڳیاں، کیا توں اوکوں منیندیں؟ آپ نے فرمایا اے ݙس ہے کون؟ اے ݙس ہے کون؟ آکھے او تاں تہاݙے محبوب جیڑھے ہن او ہن۔ آپ نے فرمایا عقل دے اندھیا، توں تاں اے ݙسیندیں میرے محبوب ونڄ وی سڳدن، آ وی سڳدن۔ پہلی تصدیق کرݨ لڳے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ میرے بھائیو، میرے دوستو، کہیں دے ڳالھیں نہ آیا کرو۔ قرآن، احادیث مبارکہ ساکوں واضح ݙسیندن۔ الحمدللہ ساݙا مسلک حق اہل سنت ہر چیز کوں منیندے، الحمدللہ۔ ہݨ اڳاں میں واضح کریساں، کیونکہ وما ینطق عن الہویٰ، مصطفیٰ نے فرمایا نا میں ڳیاں، اللہ رب العالمین نے ہکو قرآن فرمائے، فرمایا وما ینطق عن الہویٰ، میرے محبوب دی زبان اوں ویلے تک ہلدی نہیں جݙݨ میں رب چاہواں وی نہ۔ ان ہو الا وحی یوحیٰ، میرا محبوب کہیں نال کلام کریندا وی نہیں جب تک میں رب العالمین مصطفیٰ کوں الواواں وی نہ۔ اے قرآن ہے یار، میں اپݨی ڳالھ نہیں کریندا ٻیٹھا۔ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ، علمہ شدید القویٰ، ذو مرۃ فاستویٰ، وہو بالافق الاعلیٰ، ثم دنا فتدلیٰ، فکان قاب قوسین او ادنیٰ، فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ۔ میرے بھائیو، میرے دوستو، اے سارا قرآن، اے کیا ہے؟ اے مصطفیٰ دا معراج ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جیویں ڳئن، عند سدرۃ المنتہیٰ کیا ہے؟ اے سارے آسماناں کوں جݙݨ مصطفیٰ کریم نے کراس فرمائے، عند سدرۃ المنتہیٰ، اتھاں ہک درخت ہے، سدرۃ المنتہیٰ جیندا اے نام ہے۔ ہک درخت ہے جیندے پتے، اے جیڑھے وݙے وݙے مٹکے ہوندن، ایندے کول زیادہ بھاری ہوندن۔ اور ہر نبی نے مسجد اقصیٰ توں چل کے ہر آسمان دے اتے استقبال فرمائے۔ ول اوندے توں بعد سدرۃ المنتہیٰ آخری جگہ وے جتھاں سارے نبیاں نے میرے آقا نال آخری ملاقات اتھاں فرمائی ہے معراج آلی رات۔ سارے نے اتھاں معراج دے نال، معراج آلی رات سارے نے اتھاں ملاقات کیتی ہے۔ ول اس توں بعد میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ول اڳاں ڳئن۔ ہݨ اے ذہن اچ آندے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، ہو قائم یصلی فی قبرہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، میں اپݨے اوں خچر مبارک تے اوں براق مبارک دے اتے ہم تے میں ݙٹھے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نماز پڑھدے کھڑن۔ ہݨ کجھ لوگ آہدن نا، جیڑھے مر ڳئن، نبی مر ڳئن، او زندہ نہیں۔ مصطفیٰ کریم خود فرمیندے پن، مصطفیٰ دا فرمان ہے، ہو قائم یصلی فی قبرہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، میں موسیٰ کوں ݙٹھے میں اپݨی قبر مبارک دے وچ کھڑے تھی کے نماز پڑھدے پن۔ اے ݙسو، جیڑھا مر ویندے او زندہ ہوندے؟ نہیں۔ اے نبی اپݨی قبر دے وچ ہمیشہ زندہ وی رہندن۔ اللہ دے نیک بندے وی اپݨی قبراں دے اندر زندہ رہندن، کیونکہ اے تاں ٹاپک we نہیں کہ شہید دے بارے جو اللہ رب العالمین نے فرمائے، بل احیاء، بلکہ اے زندہ ہن، تساں ایں چیز دا شعور نہیں وے رکھدے۔ اے تاں ٹاپک we ہے، صرف میں پس منظر ݙساوݨا اے ہے کہ پہلے او سرکار علیہ الصلوٰۃ والسلام دے استقبال واسطے اتھاں ہن، ول مسجد حرام وچ پڄ ڳئن، ول مسجد اقصیٰ وچ پڄ ڳئن، ہر آسمان دے اتے پڄن۔ یاد رکھائے، نبی دی جیڑھی رفتار ہے، او ہر چیز توں علیحدہ ہے۔ مصطفیٰ کریم ہن اپݨے براق دے اتے، لیکن ہر نبی ہن اپݨی رفتار دے اتے۔ ہݨ تک اوکوں مسئلے دی سمجھ آسی آ۔ عند سدرۃ المنتہیٰ دے اتے جݙاں آپ جیڑھا نا رکن نا، اس توں بعد سارے نبیاں نے مصافحہ فرمائے۔ ول میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اڳاں چلݨ لڳن۔ ول ہک تخت ہے، اے چیز اس واسطے ݙساندا چاہاں، اپݨے مسلک دی ترجمانی کیتی کر۔ ہک تخت ہے، مصطفیٰ کریم ہوندے اتے ٻیٹھن، اوکوں آہدن رفرف۔ کیا آہدن؟ رفرف۔ ہوں تخت اتے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ٻیٹھن، او تخت اݙݨ لڳے۔ جݙاں اوندی پرواز وی ختم تھئی ہے، عند سدرۃ المنتہیٰ عندہا جنۃ المأویٰ، اے چیزاں جنۃ المأویٰ، اے وی تلے ہی۔ محبوب اڄݨ ہی اتے ویندے پئے۔ عند سدرۃ المنتہیٰ عندہا جنۃ المأویٰ اذ یغشی السدرۃ، ہݨ سدرہ وی تلے، اذ یغشی السدرۃ ما یغشیٰ ما زاغ البصر۔ ہݨ تک کوئی اتھے میں سمجھیساں کہ ما زاغ البصر وما طغیٰ کیا ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، ادن منی یا احمد یا محمد، اے صدا لاوݨ والا میرا رب العالمین ہے۔ مصطفیٰ رفرف دے اتے ٻیٹھن تے اتے ویندا پئے۔ جݙاں اے رفرف رکے، ول نبوت دی رفتار شروع تھیندی پئی ہے۔ ہݨ نبوت دی رفتار شروع تھیندی پئی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم، جبریل وی ہٹ ڳئے، ہݨ سارے ہٹ ڳئے۔ ہݨ جݙاں اے رفرف وی رک ڳئے، ول میرے نبی دی رفتار ہݨ شروع تھیندی پئی ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨی نبوت دے زور دے اتے جݙاں اللہ رب العالمین والے پاسے ونڄݨ پن، عندہا سدرۃ المنتہیٰ کول اتے ول جݙاں، ول اللہ رب العالمین نے کیا فرمائے؟ ادن منی یا احمد یا محمد، ادن منی یا احمد یا محمد۔ مصطفیٰ تھوڑا اتے آ، مصطفیٰ تھوڑا اتے آ۔ ایں آواز دے وچ میرے آقا فرمیندن، ایں آواز نے میکوں بڑی لذت ݙتی ہے۔ میں ایویں اکھاں چوں اٹھی، اللہ رب العالمین دے دیدار دے سامݨے ہمی۔ سبحان اللہ۔ 72 در پردے، 72 در پردے، پردے در پردے، پردے در پردے، وقت نہیں۔ تیکوں ݙساں، اے پردے چاک تھیندے ڳن، اے نورانی چاکاں توں بعد اللہ رب العالمین دی بارگاہ وچ میرے آقا ڳن۔ جݙاں پہنچن، ول رب نال کلام فرمائے نے۔ ہݨ تیکوں اے ݙساں کہ ما زاغ البصر وما طغیٰ، قرآن آہدے، اے جݙاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بعینہ اپݨی اکھ نال رب العالمین کوں ݙٹھے، اکھ دے اندر کجی نہیں آئی، ٹیڑھا پن وی نہیں آیا، نہ اکھ جھپکی ہے، بلکہ ایویں ݙیدھی رہ ڳئی ہے۔ میݙی نہ منا ہے، قرآن دی منا ہے۔ ما زاغ البصر، ترجمہ چا کے ݙیکھ گھنا ہے۔ ما زاغ البصر وما طغیٰ۔ فرمایا، جݙاں مصطفیٰ نے ایویں اللہ رب العالمین کوں ݙٹھے، ایویں اکھ بھر کے، فرمایا، اکھ دے وچ ٹیڑھا پن نہیں آیا، ول ݙیدھا رہ ڳئے مصطفیٰ ایویں۔ ما زاغ البصر وما طغیٰ۔ ہݨ اے قرآن وی سݨی، آ مصطفیٰ دا فرمان وی سݨ۔ رأیت ربی فی احسن صورۃ۔ مصطفیٰ کریم فرمیندن، میں اپݨے رب کوں احسن صورت وچ ݙٹھے۔ رب کوں کوئی وݙا، اللہ جمیل و یحب الجمال، اللہ خود وی سوہݨا ہے تے سوہݨا کوں پسند وی فرمیندے۔ اللہ خود وی سوہݨا ہے تے سوہݨا کوں پسند وی فرمیندے۔ ہݨ آؤ ایں پاسے، اللہ رب العالمین نے فرمایا، محبوب آیا جو ہیں، کشا گھن کے آئیں؟ یا رسول اللہ، ہاں، باری تعالیٰ گھن آیا۔ فرمایا، کیا گھن آئے؟ فرمایا، التحیات للہ والصلوات والطیبات۔ قرآن وچ ہے کہیں جگہ تے؟ ہیں؟ ہے کہیں جگہ تے؟ کیا نہیں نا؟ یہ کیا ہے؟ مصطفیٰ نے جیڑھیاں عبادتاں کیتیاں، اللہ دی بارگاہ وچ پیش کیتیاں نے۔ فرمایا، جݙاں یار یار کول آندے، جݙاں محب اپݨے محبوب کول آندے، ول کیا گھن کے آئے؟ اللہ رب العالمین دے نبی نے فرمائے، التحیات للہ والصلوات والطیبات۔ مالک و مولا، قولی، فعلی، بدنی عبادتاں میں تیری بارگاہ وچ گھن کے آیا۔ اللہ رب العالمین نے فرمائے، التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی۔ سلام کہیں بھیجے؟ اللہ نے بھیجے نا۔ ہݨ ہک صرف حدیث تے تک ملسی، لیکن قرآن وچ کائنی آ۔ ہݨ کر وفاداری مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال۔ مصطفیٰ کریم قولی، فعلی، بدنی عبادتاں، وقت نہیں تاں کوئی تے ٻہوں کجھ سمجھاواں ہا۔ اے چیزاں ہوندیاں وقت نال ݙساوݨا چاہیدے، لیکن ساݙا حق بݨدے معراج پڑھا کرو، اہل بیت دے بارے پڑھا کرو، اصحاب دے بارے پڑھا کرو۔ یار، ساری چیزاں دے اساں ناں اپݨے ٻالاں کوں یاد کرینے۔ کیا اہل بیت دے گھرانے دے وچوں کہیں دے ناں ساکوں آندن؟ کیا مسلمان کہیں سے؟ حکم ٻال 7 سال دا تھی ونڄے، اوکوں نماز واسطے آکھو۔ 10 سال دا تھی ڳئے، تھپڑ ہی رسید کرو، اوکوں مصلے دے اتے کھڑاؤ۔ ہݨ ایندے بارے بزرگان دین نے بڑے بڑے قول لکھن۔ کہیں نے آکھے اگر اے مر ونڄے ایکوں مسلماناں دے قبرستان اچ نہ دفنائے۔ اے کون آکھݨ والا ہے؟ گیارہویں والا پیر غوث اعظم دستگیر رحمت اللہ علیہ نے فرمائے، فرمایا ایکوں مسلماناں دے قبرستان اچ داخل وی نہ کرو۔ اتنی بڑی وعید ہے جیڑھا بے نمازی ہے، تے اساں آپاں پڑھدے وی کہیں سے۔ ہاں، السلام علیک ایھا النبی۔ آؤ اپݨے موضوع والے پاسے۔ السلام علیک ایھا النبی۔ اے سلام کہیں بھیڄے؟ اللہ رب العالمین نے بھیڄے۔ یار، حضور دی ذات دے اتے سلام بھیڄا کر۔ اگر حضور دی ذات دے اتے سلام بھیڄیسیں، رب العالمین دی سنت ہے۔ میں مولوی دی نہ من، کسے مفتی دی نہ من، کسے محقق دی نہ من، اگر منݨا چاہنے تاں ول اللہ دی سنت ہے، السلام علیک ایھا النبی۔ اگر ایہو جیہاں تاں ول نماز وچوں کڈھ چا ایکوں۔ السلام علیک ایھا النبی۔ اللہ رب العالمین نے سلام وی بھیڄے، ورحمۃ اللہ وبرکاتہ۔ رحمتاں وی اللہ رب العالمین نے بھیڄین۔ ول مصطفیٰ تھوڑے جیویں غمگین تھین، فرمایا نے، میݙا محبوب آویں میݙے کول ول غمگین۔ السلام علینا، فرمایا سلام ہووے تیݙی اوں امت دے اتے جیڑھے نیک صالح بندے ہن۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے سلام اللہ رب العالمین نے امت مصطفیٰ دے اتے وی بھیڄے، رب العالمین دی سنت ہے۔ سلام وی رب نے بھیڄے اور تہاݙے اتے وی جیڑھا سلام بھیڄے اللہ رب العالمین نے بھیڄے۔ میݙی ڳالھ نہ کر، ہیندا ترجمہ خود چا پڑھ۔ میݙی ڳالھ دے اتے آ وی نہ، ہیندا ترجمہ خود چا پڑھ۔ اے ترجمہ ہے کیا؟ السلام علینا وعلی عباد اللہ الصالحین، نیک لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا، محبوب گھبرا نہ، توں اپݨی امت واسطے پریشان ہے، میکوں پتہ ہے، ہیندے اتے وی سلام ہے۔ وعلی عباد اللہ الصالحین توں مراد، اس توں بعد فرشتیاں دی جماعت نال ٻیٹھی آ کہ ݙو راز نیاز دے جیڑھیاں ڳالھیں تھیاں پئین، انہاں نے اس توں بعد جیڑھے سلام اللہ رب العالمین نے سارے بھیڄن، انہاں نے آکھیا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ کہیں بھیڄے؟ اے رب العالمین دی بارگاہ اچ ٻہݨ والے ملائکہ، انہاں نے آکھیا، اساں اس چیز دی گواہی ݙیندے ہیں، اللہ رب العالمین وحدہ لا شریک ہے، اوندا نبی بھیڄا ہویا ہک محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سچا تے پکا ہے۔ عبدہ و رسولہ، فرمیشہ ہمیشہ تک ہیں رسول دے اتے سلام ہووے، ایندے اتے برکت وی ہووے۔ اپݨے عقیدے دی ترجمانی کر۔ ہاں، اس دے بعد اے تاں ہا سارا کجھ محبوب علیہ الصلوٰۃ والسلام نے پیش کیتا۔ اللہ رب العالمین نے وی کجھ شے ݙتی ہے۔ ہاں، ہاں، ضرور ݙتی ہے۔ ول ہے او کوڑی، اساں کریندے کہیں سے۔ تساں سارے آپاں میݙے اپݨے وے، میں تہاݙا ٻال ہاں، لیکن میݙی ڳالھ یاد رکھائے۔ محشر والے ݙیہاڑے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، العلماء ورثۃ الانبیاء۔ فرمایا، کہیں دی وراثت کیا ہے؟ کہیں دے ٻنے، کہیں دے چنڈاں، کہیں دا کیا؟ فرمایا، علماء میݙی وراثت دے مالک ہن۔ پتر کوں ماݨ آہدے، میݙے پیو دے چنڈ، اے چنڈے پئے تھئے، اے ٻنا میݙا پئے تھیا، اتنے مربعے میݙے پن، او اپݨی جائیداد دی خاطر لڳدے۔ لیکن اللہ رب العالمین دے محبوب نے کیا فرمایا؟ العلماء ورثۃ الانبیاء۔ فرمایا، انہاں دی وراثت کیا ہے؟ محمد مصطفیٰ نے فرمایا، میں محمد دا دین ہے۔ اے دین میں ضرور پچھیساں، یاد رکھائے میݙی ڳالھ۔ ہوندا اوہو چنڳا ہے جیڑھا اپݨے کوں حق والے پاسے گھن کے آوے، اپݨے والے پاسے، حق والے پاسے گھن کے آوے۔ یاد رکھائے، جیویں میݙے بابے نے میکوں محنت کر کے پڑھایا، اپݨے پتراں کوں ایویں پڑھاؤ۔ سبحان اللہ۔ اگر امن چاہندے وے، علامہ صاحب تہاکوں درس ݙیندے پئے نا ایں چیز دا کہ اپݨے اولاد کوں پڑھاؤ، کیونکہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اکثر ڳالھ وی۔ رجب شریف دا، ساراں کوں رجب شریف مبارک ہووے۔ اے ایں ݙساواں چا، ہیں مہینے دے وچ تیݙے تے میݙے نبی محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم زمین توں اسماناں ول، خدا ول ڳن، اللہ رب العالمین دا دیدار کر کے ول زمین دے اتے آئن۔ ایکوں آہدن معراج۔ کیا آہدن؟ معراج۔ 15واں پارہ سورت بنی اسرائیل دے اندر میں تہاݙے سامݨے جیڑھی تلاوت کیتی ہے، سبحان الذی اسریٰ بعبدہ۔ لفظ سبحان توں اللہ رب العالمین نے ابتدا فرمائی ہے۔ فرمایا، سبحان الذی، پاک ہے میں رب العالمین دی ذات۔ کیونکہ اللہ رب العالمین دا جݙݨ دیدار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کر کے آئے نا، ول ٻہوں سارے لوکاں نے ڳالھیں کیتیاں۔ اے کیویں تھی سڳدے؟ محبوب زمین توں ونڄن، عرش دے اتے رب کوں ݙیکھ کے ول واپسی آون، تھی کیویں سڳدے؟ تاں قرآن نے انہاں دا منہ بھن ݙتے۔ ابتدا چ اللہ رب العالمین نے فرمائے، سبحان الذی اسریٰ، میں رب العالمین دی ذات پاک ہے، سیر وی میں کرائی ہے، سݙا وی میں ہے۔ کوئی آکھے تھی وی نہیں سڳدا۔ اللہ رب العالمین پیا فرمیندے، سورۃ بنی اسرائیل دے اندر 15واں پارہ جا، سبحان الذی اسریٰ، فرمایا میری ذات تاں پاک ہے، میری ذات تاں پاک ہے۔ رب دی ذات پاک ہے یا کائنا؟ اسریٰ، فرمایا ایکوں سیر میں کروائی ہے۔ بعبدہ، کیکوں؟ اپݨے بندے خاص محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کوں۔ اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، مسجد حرام توں گھن کے مسجد اقصیٰ تک، الذی بارکنا حولہ۔ صرف ترجمہ ݙساں چا، اللہ رب العالمین نے محبوب کوں مسجد حرام اچ سݙوائے، اپݨے گھر اچ سݙوا کے مسجد اقصیٰ، جیڑھی جنج اڄ فلسطین ہندی لڑدے پن، ساکوں تاں پتہ کائنی ہوندیاں چیزاں ہی کیا ہن۔ او مسلمان ہی عورتاں ہن، بھاویں مرد ہن، انہاں دے چھوٹے چھوٹے ٻچے پسیندے پن، آہدے نے مسلماناں دا پہلا قبلہ ہے۔ ہیں جگہ تے آ کے میرے آقا نے تمام انبیاء کرام کوں پچھے کھڑے تھی کے نماز ادا فرمائی ہے۔ او آہدن مر تاں ویسوں، اے مسجد تہاݙے کھاتے کینا آوݨ ݙیسوں۔ مسجد حرام توں جتھے اڄ حج کرݨ وینے، اتھائیں مسجد حرام توں مسجد اقصیٰ تک ونڄ پیا۔ مصطفیٰ کریم ول اتھاں ڳن۔ الذی بارکنا، اللہ رب العالمین نے فرمائے، اے وی برکت آلی جگہ ہی، او وی برکت آلی جگہ ہی۔ ول جݙݨ میں محبوب کوں سݙے وی، فرمایا اوں جگہ تے سݙ کے، الذی بارکنا حولہ۔ فرمایا اوندے گرد تمام انبیاء کرام دے مزاراں ہن، ول میں اپݨے نبی کوں مزاراں وی ݙکھائی وی۔ الذی بارکنا حولہ لنریہ، فرمایا جݙݨ اوں نے ݙٹھین، من آیاتنا، میں رب العالمین دے آیات بینات دے، میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے بارے من آیاتنا توں مراد کیا ہے؟ فرمایا اے میریاں نشانیاں ہن، لنریہ، تاکہ میرا محبوب علیہ الصلوٰۃ والسلام انہاں کوں ݙیکھے۔ انہ ھو السمیع البصیر، فرمایا سݨݨ والی ذات وی میری ہے، ݙیکھݨ والی ذات وی میں رب العالمین دی ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، اللہ رب العالمین دا دیدار کرݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ڳن۔ آواز ہووے پئی تے ایکو نہ ہووے۔ آؤ ہݨ 27 سپارہ چاؤ، والنجم اذا ھویٰ ما ضل صاحبکم وما غویٰ وما ینطق عن الھویٰ ان ھو الا وحی یوحیٰ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وھو بالافق الاعلیٰ ثم دنا فتدلیٰ فکان قاب قوسین او ادنیٰ فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ ما کذب الفؤاد ما رأیٰ افتمارونہ علی ما یریٰ ولقد رآہ نزلۃ اخریٰ عند سدرۃ المنتھیٰ عندھا جنۃ المأویٰ اذ یغشیٰ السدرۃ ما یغشیٰ ما زاغ البصر وما طغیٰ۔ اے سورۃ نجم میں تہاݙے سامݨے تلاوت قرآن پاک دی کیتی ہے، 27 پارے دے وچوں۔ اللہ رب العالمین نے فرمائے، ابتدا جو 15 چوں ݙسائے می، نجم دے وچ مصطفیٰ جیویں آندا ڳئے ساری سورت چا پڑھائی می، ساری سورت چا پڑھائی می۔ پیارے بھائیو، میرے دوستو، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کفار مشرکین کول جݙاں تھوڑے پریشان تھئے نا، اپݨی چچا زاد بھیݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوندے گھر ہن، حضرت ام ہانی دے گھر، جݙاں تھوڑے جیہے پریشان ہن، کفار مشرکین والے پاسوں تھوڑے غمگین تھن، اللہ رب العالمین نے جبریل امین کوں بھیجے، ونڄ میرے محبوب کوں میݙے ول گھن کے آ، ونڄ میرے محبوب کوں میݙے ول گھن کے آ۔ وقت ہووے ہا تاں پس منظر ایندا صحیح صحیح ݙساواں ہا، کیونکہ موضوع وی چھیڑے می، تھوڑا ہی میں شارٹ کر کے ݙسیساں، کیونکہ اے معراج عام نہیں۔ میرے نبی نے معراج کیتے اللہ رب العالمین دا، تیݙا تاں میݙا معراج کیا ہے؟ نماز ہے۔ اے وی ݙسݨا ہے، تیݙا تاں میݙا کیا معراج ہے؟ نماز۔ مومن دی معراج کیا ہے؟ نماز۔ مصطفیٰ دا معراج کیا ہے؟ رب العالمین دا دیدار۔ وقت نہیں تیکوں ݙساں ہا، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غمگین ہن، جبریل امین آئن، من دق الباب، دروازے دے اتے دستک ݙتی نے۔ جݙاں دروازے دے اتے دستک ݙتی نے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سامݨے آئن، ݙٹھے نے، آوݨ والا جبریل امین ہا۔ ول ہݨ ایندے وچ ٻہوں سارے علماء نے اے لکھے، کہیں نے تفسیرات دے اندر اے لکھے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بعض نے اے لکھے، مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ نے اے لکھے کہ اللہ رب العالمین دا جݙݨ اے قاصد جبریل امین حضور دی بارگاہ چ آئے، ݙٹھے سی مصطفیٰ کریم سمے آئے ہن، ستے پئے ہن۔ ول رب العالمین نال کلام فرمائے سی۔ سارے چیزاں ݙساوݨیاں چاہیدیاں نا۔ اے ہے ادب۔ کئیں سکھائے؟ اللہ رب العالمین نے۔ آوݨ والا کون ہے؟ جبریل امین۔ مصطفیٰ نال محبت کیتی کر، مصطفیٰ دا ادب و احترام کیتا کر، ہیندے صدقے ایمان ملے۔ ہیندے صدقے ایمان ملے۔ کلمہ پڑھ کے اڄ مسلمان جو بݨا ٻیٹھے، ایویں نہیں بݨا ٻیٹھا۔ جبریل امین حضور دی بارگاہ چ آون تے ادب نال آون۔ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ نے لکھے، جݙݨ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی دے گھر آرام فرمائی پئے ہن، جبریل امین آئن، ݙٹھے نے سوہݨا آرام فرما ہے، رب نال کلام فرمائے نے، مالک و مولا محبوب تاں ستا پئے۔ ہݨ آپ نے ترے شقاں لکھن، تفسیراں چاؤ، بہت ساری حدیث دے کتب بھریاں پئیاں نے اس چیز دے نال۔ فرمایا، جبریل امین کوں اللہ رب العالمین نے فرمائے، جبریل، ام ہانی دے گھر دے وچوں ترے سوراخ کر۔ ترے سوراخ کر، ݙیکھ محبوب علیہ الصلوٰۃ والسلام دی کیا کیفیت ہے۔ مالک و مولا محبوب تاں آرام فرمائن۔ فرمایا، ایویں چاک کریں چھت، دھوڑ میرے مصطفیٰ کریم دے چہرے تے نہ پووے۔ فرمایا، جبریل امین، ایویں چاک کر، ہیں جگہ توں لہہ ونڄ، قدم جبرائیل مقدم۔ فرمایا، جبرائیل، اڄ اپݨے کافوری لب جیڑھے تیݙے بݨائے ہن نا، اڄ تک تیکوں انہاں دی سمجھ نہیں آئی۔ فرمایا، انہاں کافوری لباں دی اڄ تیکوں سمجھ آسی۔ مالک و مولا مصطفیٰ تاں آرام فرمائن۔ فرمایا، یا جبرائیل مقدم، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدماں ول آ۔ جبریل جݙݨ آئن قدماں والے پاسے، مصطفیٰ دے تلواں نال کافوری ٹھڈے لب لائے نے، مصطفیٰ بیدار تھین۔ مصطفیٰ بیدار تھین۔ اے جبریل، کیویں آوݨا تھئے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رب العالمین نے ہک پیغام ݙتے کہ میرے محبوب کوں فرماؤ توں میݙے ول آ۔ فرمایا، ایویں پیغام ہے، اللہ رب العالمین ساکوں پیا سݙیندے؟ فرمایا، بالکل سݙیندا پئے۔ فرمایا، ٹھیک ہے، اساں ول تیار تھیندے پئے ہیں۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھن، آپ نے وضو فرمائے۔ وضو فرمائے نے، جبریل امین جنت دے وچ ڳئن، براقاں کوں ݙٹھے نے، سارے براق حسین و جمیل کھڑے ہن، لیکن ہک براق زار و قطار روندا کھڑے، سر تلے کیتی کھڑے۔ جبریل امین نے فرمایا، اڄ تے سارے خوش ہن، خیر تے ہے، توں تلے منہ کیوں کیتی کھڑے؟ اوں آکھے ساراں دی صورت سوہݨی ہے، لیکن ساݙی نسل دے وچوں جتنے براق ہن، سارے نبیاں نے ہوندے تے سواری کیتی ہے۔ میں پریشان ایں واسطے ہاں، ہو سڳدے پتہ نہیں میری واری لڳدی ہے یا نہ لڳدی۔ جبریل امین نے فرمایا، مصطفیٰ پسند ہی ہوکوں فرمیندن جیڑھا عاجز ہووے، جیڑھا گرا آیا ہووے، سینہ نال ہوکوں لیندن۔ فرمایا، چل۔ اور ہوں جگہ دے اتے 70,000 تمام ملائکہ دے وچوں ٻئے وی ہن، اور ایندے وچوں کم و بیش جتنے وی انبیاء کرام ہن، فرمایا، ساراں کوں سݙے، اولو العزم دے وچوں 70 وی ہن۔ فرمایا، جݙݨ سارے مکمل اتھائیں ہن، جبریل امین ہݨ لگام پکڑی کھڑن، مصطفیٰ کریم وضو کر کے آئن، آپ جݙݨ اپݨے ہیندے اتے ٻیٹھن، خچر مبارک دے اتے جیڑھے لے ٻیٹھن، اوکوں آکھا ویندے براق۔ کیا؟ براق۔ خچر توں ای مراد ہے کہ گھوڑے کول جیڑھا قد تھوڑا کی ہا، خچر توں یعنی کہ تھوڑا ہک ودھ۔ ایں طرح دا ہک براق ہا، ہوندے تے آپ نے سواری فرمائی اور مصطفیٰ کریم مسجد حرام، مسجد اقصیٰ، ول اللہ رب العالمین دی طرف ڳن۔ تاں پیارے بھائیو، میرے دوستو، ݙسݨا اے ہے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جݙݨ ڳن وضو فرما کے، لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، قرآن آہدے رات مکی کائنا ہا، مصطفیٰ اللہ کوں ݙیکھ کے عین رات ول اوویں کھڑی ہا۔ ہݨ قرآن آہدا پئے رات مکی نہیں، قرآن آہدا پئے لیلا، ایندی تنوین ݙسیندی پئی ہے، اے تاں صرف علماء ڄاݨدن نا ایں چیز کوں۔ فرمایا مصطفیٰ ڳن، جݙݨ عین رات ول اوویں چھکی کھڑی ہا۔ فرمایا رات لمبی تھی ڳئی ہے، تانبے ایندے چھک ݙتے ڳئے ہن۔ فرمایا 40,000 کول زیادہ لمبی اوہا رات ہا، جݙݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کوں ݙیکھ کے ول زمین دے اتے آئن۔ ہݨ اے روایت تے ملدے کہ مصطفیٰ کریم جݙݨ ڳن، وضو فرمائے نے، بستر توں اٹھن، بستر اوویں گرم پیا، جیڑھے لے واپسی ہن، جیڑھے نال وضو فرمائے نے، اوویں نالی دے وچوں پاݨی اوویں چلدا پئے، جیڑھے دروازے توں اتوں ڳن، کنڈی اوویں ول وی اوویں ہلدی کھڑی ہے۔ سبحان اللہ۔ کنڈی ول وی اوویں ہلدی کھڑی ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، اے تاں ہک لمبا ٹاپک ہے، اے تہاکوں ݙسݨا چاہنا، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ڳن ہر آسمان دے اتے، میرے نبی دا استقبال ہر نبی نے کیتے۔ ہر نبی نے کیتے۔ اس توں بعد عند سدرۃ المنتہیٰ، وقت نہیں، والنجم اذا ہویٰ، ایندے توں مراد، نجم توں مراد کیا ہے؟ بعض نے لکھے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ، اے جݙݨ ستارہ چمکدا ہا، ایندے توں مراد انہاں نے اے لکھ ݙے، ما ضل صاحبکم وما غویٰ۔ فرمایا مصطفیٰ کریم جݙݨ ایں ول ڳن، فرمایا بہکے نہیں، ہک آواز اللہ رب العالمین نے نال صدیق دی لئی ہے۔ فرمایا صدیق دی آواز آندی آ، مصطفیٰ اڳاں آ، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اڳاں ڳن۔ پیارے بھائیو، میرے دوستو، وقت نہیں، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ میرے مصطفیٰ آئن نا، ہݨ تک اے ݙساں، میرے مصطفیٰ آئن نے، آپ نے فرمایا میں اللہ رب العالمین دا دیدار کیتے، پیڑ پے ڳئی ہے، کیکوں؟ ابو جہل کوں۔ ہوں کہ اے کیویں تھی سڳدے؟ ہووے بندہ ساݙے وچ، ونڄے ول آکھے میں رب کوں ݙیکھ آیاں، اے تھی وی نہیں سڳدا۔ ایویں اٹھی کے واویلا کرݨ لڳے، آ ڳئے، آہدے اے سیدنا ابو بکر صدیق، اے ݙساں، ہک بندہ ہے، آہدے میں رات مکی نہیں، ڳیا وی ہاں، رب کوں ݙیکھ کے ول واپسی آ ڳیاں، کیا توں اوکوں منیندیں؟ آپ نے فرمایا اے ݙس ہے کون؟ اے ݙس ہے کون؟ آکھے او تاں تہاݙے محبوب جیڑھے ہن او ہن۔ آپ نے فرمایا عقل دے اندھیا، توں تاں اے ݙسیندیں میرے محبوب ونڄ وی سڳدن، آ وی سڳدن۔ پہلی تصدیق کرݨ لڳے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ میرے بھائیو، میرے دوستو، کہیں دے ڳالھیں نہ آیا کرو۔ قرآن، حدیث مبارکہ ساکوں واضح ݙسیندن۔ الحمدللہ ساݙا مسلک حق اہل سنت ہر چیز کوں منیندے، الحمدللہ۔ ہݨ اڳاں میں واضح کریساں، کیونکہ وما ینطق عن الہویٰ، مصطفیٰ نے فرمایا نا میں ڳیاں، اللہ رب العالمین نے ہکو قرآن فرمائے، فرمایا وما ینطق عن الہویٰ، میرے محبوب دی زبان اوں ویلے تک ہلدی نہیں جݙݨ میں رب چاہواں وی نہ۔ ان ہو الا وحی یوحیٰ، میرا محبوب کہیں نال کلام کریندا وی نہیں جب تک میں رب العالمین مصطفیٰ کوں الواواں وی نہ۔ اے قرآن ہے یار، میں اپݨی ڳالھ نہیں کریندا ٻیٹھا۔ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ، علمہ شدید القویٰ، ذو مرۃ فاستویٰ، وہو بالافق الاعلیٰ، ثم دنا فتدلیٰ، فکان قاب قوسین او ادنیٰ، فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ۔ میرے بھائیو، میرے دوستو، اے سارا قرآن، اے کیا ہے؟ اے مصطفیٰ دا معراج ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جیویں ڳن، عند سدرۃ المنتہیٰ کیا ہے؟ اے سارے آسماناں کوں جݙݨ مصطفیٰ کریم نے کراس فرمائے، عند سدرۃ المنتہیٰ، اتھاں ہک درخت ہے، سدرۃ المنتہیٰ جیندا اے نام ہے۔ ہک درخت ہے جیندے پتے، اے جیڑھے وݙے وݙے مٹکے ہوندن، ایندے کول زیادہ بھاری ہوندن۔ اور ہر نبی نے مسجد اقصیٰ توں چل کے ہر آسمان دے اتے استقبال فرمائے۔ ول اوندے توں بعد سدرۃ المنتہیٰ آخری جگہ وے جتھاں سارے نبیاں نے میرے آقا نال آخری ملاقات اتھاں فرمائی ہے معراج آلی رات۔ سارے نے اتھاں معراج دے نال، معراج آلی رات سارے نے اتھاں ملاقات کیتی ہے۔ ول اس توں بعد میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ول اڳاں ڳن۔ ہݨ اے ذہن اچ آندے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، ہو قائم یصلی فی قبرہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، میں اپݨے اوں خچر مبارک تے اوں براق مبارک دے اتے ہم تے میں ݙٹھے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نماز پڑھدے کھڑن۔ ہݨ کجھ لوک آہدن نا، جیڑھے مر ڳن، نبی مر ڳن، او زندہ نہیں۔ مصطفیٰ کریم خود فرمیندے پن، مصطفیٰ دا فرمان ہے، ہو قائم یصلی فی قبرہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، میں موسیٰ کوں ݙٹھے میں اپݨی قبر مبارک دے وچ کھڑے تھی کے نماز پڑھدے پن۔ اے ݙسو، جیڑھا مر ویندے او زندہ ہوندے؟ نہیں۔ اے نبی اپݨی قبر دے وچ ہمیشہ زندہ وی رہندن۔ اللہ دے نیک بندے وی اپݨی قبراں دے اندر زندہ رہندن، کیونکہ اے تاں ٹاپک we نہیں کہ شہید دے بارے جو اللہ رب العالمین نے فرمائے، بل احیاء، بلکہ اے زندہ ہن، تساں ایں چیز دا شعور نہیں وے رکھدے۔ اے تاں ٹاپک ٻیا ہے، صرف میں پس منظر ݙساوݨا اے ہے کہ پہلے او سرکار علیہ الصلوٰۃ والسلام دے استقبال واسطے اتھاں ہن، ول مسجد حرام اچ پڄ ڳن، ول مسجد اقصیٰ اچ پڄ ڳن، ہر آسمان دے اتے پڄن۔ یاد رکھائے، نبی دی جیڑھی رفتار ہے، او ہر چیز توں علیحدہ ہے۔ مصطفیٰ کریم ہن اپݨے براق دے اتے، لیکن ہر نبی ہن اپݨی رفتار دے اتے۔ ہݨ تک او مسئلے دی سمجھ آسی آ۔ عند سدرۃ المنتہیٰ دے اتے جݙݨ آپ جیڑھا نا رکن نا، اس توں بعد سارے نبیاں نے مصافحہ فرمائے، ول میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اڳاں چلݨ لڳن، ول ہک تخت آئے۔ اے چیز اس واسطے ݙساندا چاہاں، اپݨے مسلک دی ترجمانی کیتی کر۔ ہک تخت آئے، مصطفیٰ کریم ہوندے اتے ٻیٹھن، اوکوں آہدن رفرف۔ کیا آہدن؟ رفرف۔ ہوں تخت اتے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ٻیٹھن، او تخت اݙݨ لڳے۔ جݙݨ اوندی پرواز وی ختم تھئی ہے، عند سدرۃ المنتہیٰ، عندہا جنۃ المأویٰ، اے چیزاں جنۃ المأویٰ، اے وی تلے ہی۔ محبوب اڄݨ ہی اتے ویندے پئے نی۔ عند سدرۃ المنتہیٰ، عندہا جنۃ المأویٰ، اذ یغشی السدرۃ۔ ہݨ سدرہ وی تلے، اذ یغشی السدرۃ ما یغشیٰ، ما زاغ البصر۔ ہݨ تک اتھے میں سمجھیساں کہ ما زاغ البصر وما طغیٰ کیا ہے۔ پیارے بھائیو، میرے دوستو، ادن منی یا احمد یا محمد، اے صدا لاوݨ والا میرا رب العالمین ہے۔ مصطفیٰ رفرف دے اتے ٻیٹھن تے اتے ویندا پئے۔ جݙݨ اے رفرف رکے، ول نبوت دی رفتار شروع تھیندی پئی ہے ہݨ۔ ہݨ نبوت دی رفتار شروع تھیندی پئی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم، جبریل وی ہٹ ڳئے ہݨ، سارے ہٹ ڳئے۔ ہݨ جݙݨ اے رفرف وی رک ڳئے، ول میرے نبی دی رفتار ہݨ شروع تھیندی پئی ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨی نبوت دے زور دے اتے جݙݨ اللہ رب العالمین والے پاسے ونڄݨ پن، عندہا سدرۃ المنتہیٰ کول اتے ول جݙݨ، ول اللہ رب العالمین نے کیا فرمائے؟ ادن منی یا احمد یا محمد، ادن منی یا احمد یا محمد۔ مصطفیٰ تھوڑا اتے آ، مصطفیٰ تھوڑا اتے آ۔ ایں آواز دے وچ میرے آقا فرمیندن، ایں آواز نے میکوں بڑی لذت ݙتی ہے۔ میں ایویں اکھاں چوں نوٹین، اللہ رب العالمین دے دیدار دے سامݨے ہامی۔ سبحان اللہ۔ 72 در پردے، 72 در پردے، پردے در پردے، پردے در پردے، وقت نہیں۔ تیکوں ݙساں، اے پردے چاک تھیندے ڳن، اے نورانی چاکاں توں بعد اللہ رب العالمین دی بارگاہ وچ میرے آقا ڳن۔ جݙݨ پہنچن، ول رب نال کلام فرمائے نے۔ ہݨ تیکوں اے ݙساں کہ ما زاغ البصر وما طغیٰ، قرآن آہدے، اے جݙݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بعینہ اپݨی اکھ نال رب العالمین کوں ݙٹھے، اکھ دے اندر کجی نہیں آئی، ٹیڑھا پن وی نہیں آیا، نہ اکھ جھپکی ہے، بلکہ ایویں ݙیدھی رہ ڳئی ہے۔ میݙی نہ منا ہے، قرآن دی منا ہے۔ ما زاغ البصر، ترجمہ چا کے ݙیکھ گھنا ہے۔ ما زاغ البصر وما طغیٰ۔ فرمایا، جݙݨ مصطفیٰ نے ایویں اللہ رب العالمین کوں ݙٹھے، ایویں اکھ بھر کے، فرمایا، اکھ دے وچ ٹیڑھا پن نہیں آیا، ول ݙیدھا رہ ڳئے مصطفیٰ ایویں۔ ما زاغ البصر وما طغیٰ۔ ہݨ اے قرآن وی سݨئی، آ مصطفیٰ دا فرمان وی سݨ۔ رأیت ربی فی احسن صورۃ۔ مصطفیٰ کریم فرمیندن، میں اپݨے رب کوں احسن صورت وچ ݙٹھے۔ رب کوں کوئی وݙا، اللہ جمیل و یحب الجمال، اللہ خود وی سوہݨا ہے تے سوہݨا کوں پسند وی فرمیندے۔ اللہ خود وی سوہݨا ہے تے سوہݨا کوں پسند وی فرمیندے۔ ہݨ آؤ ایں پاسے، اللہ رب العالمین نے فرمایا، محبوب آیا جو ہیں کشا گھن کے آئیں؟ یا رسول اللہ، ہاں، باری تعالیٰ گھن آیا۔ فرمایا، کیا گھن آئے؟ فرمایا، التحیات للہ والصلوات والطیبات۔ قرآن وچ ہے کہیں جگہ تے؟ ہیں؟ ہے کہیں جگہ تے؟ کیا نہیں نا؟ یہ کیا ہے؟ مصطفیٰ نے جیڑھیاں عبادتاں کیتیاں، اللہ دی بارگاہ وچ پیش کیتیاں نے۔ فرمایا، جݙݨ یار یار کول آندے، جݙݨ محب اپݨے محبوب کول آندے، ول کیا گھن کے آئے؟ اللہ رب العالمین دے نبی نے فرمائے، التحیات للہ والصلوات والطیبات۔ مالک و مولا، قولی فعلی بدنی عبادتاں میں تیری بارگاہ وچ گھن کے آیا۔ اللہ رب العالمین نے فرمائے، التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی۔ سلام کہیں بھیجے؟ اللہ نے بھیجے نا۔ ہݨ ہک صرف حدیث تے تک ملسی، لیکن قرآن وچ کائنی آ۔ ہݨ کر وفاداری مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال۔ مصطفیٰ کریم قولی فعلی بدنی عبادتاں، وقت نہیں تاں کوئی تے ٻہوں کجھ سمجھاواں ہا۔ اے چیزاں ہوندیاں وقت نال ݙساوݨا چاہیے، لیکن ساݙا حق بݨدے معراج پڑھا کرو، اہل بیت دے بارے پڑھا کرو، اصحاب دے بارے پڑھا کرو۔ یار، ساری چیزاں دے اساں ناں اپݨے ٻالاں کوں یاد کرینے۔ کیا اہل بیت دے گھرانے دے وچوں کہیں دے ناں ساکوں آندن؟ کیا مسلمان کہیں سے؟ حکم ٻال 7 سال دا تھی ونڄے، اوکوں نماز واسطے آکھو۔ 10 سال دا تھی ڳئے، تھپڑ ہی رسید کرو، اوکوں مصلے دے اتے کھڑاؤ۔ ہݨ ایندے بارے بزرگان دین نے بڑے بڑے قول لکھن۔ کہیں نے آکھے، اگر اے مر ونڄے، ایکوں مسلماناں دے قبرستان نہ دفنائے۔ اے کون آکھݨ والا ہے؟ گیارہویں والا پیر غوث اعظم دستگیر رحمت اللہ علیہ نے فرمائے، فرمایا، ایکوں مسلماناں دے قبرستان داخل وی نہ کرو۔ اتنی بڑی وعید ہے جیڑھا بے نمازی ہے۔ تے اساں آپاں پڑھدے وی کہیں سے۔ ہاں، السلام علیک ایھا النبی۔ آؤ اپݨے موضوع والے پاسے۔ السلام علیک ایھا النبی۔ اے سلام کہیں بھیجے؟ اللہ رب العالمین نے بھیجے۔ یار، حضور دی ذات دے اتے سلام بھیجا کر۔ اگر حضور دی ذات دے اتے سلام بھیجیسیں، رب العالمین دی سنت ہے۔ میں مولوی دی نہ من، کسے مفتی دی نہ من، کسے محقق دی نہ من، اگر مننا چاہنے تو ول اللہ دی سنت ہے۔ السلام علیک ایھا النبی۔ اگر ایہو جیہاں تاں ول نماز وچ کڈھ چا ایکوں۔ السلام علیک ایھا النبی، اللہ رب العالمین نے سلام وی بھیڄے، ورحمۃ اللہ وبرکاتہ، رحمتاں وی اللہ رب العالمین نے بھیڄین۔ ول مصطفیٰ تھوڑے جیویں غمگین تھین، فرمایا نے، میݙا محبوب آویں میݙے کول ول غمگین۔ السلام علینا، فرمایا سلام ہووے تیݙی امت دے اتے جیڑھے نیک صالح بندے ہن۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے سلام اللہ رب العالمین نے امت مصطفیٰ دے اتے وی بھیڄے، رب العالمین دی سنت ہے۔ سلام وی رب نے بھیڄے اور تہاݙے اتے وی جیڑھا سلام بھیڄے اللہ رب العالمین نے بھیڄے۔ میݙی ڳالھ نہ کر، ہیندا ترجمہ خود چا پڑھ۔ میݙی ڳالھ دے اتے آ وی نہ، ہیندا ترجمہ خود چا پڑھ۔ اے ترجمہ ہے کیا؟ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ نیک لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا، محبوب گھبرا نہ، توں اپݨی امت واسطے پریشان ہے، میکوں پتہ ہے، ہیندے اتے وی سلام ہے۔ وعلی عباد اللہ الصالحین توں مراد، اس توں بعد فرشتیاں دی جماعت نال ٻیٹھی ہا کہ ݙو راز نیاز دے جیڑھیاں ڳالھیں تھیندیاں پئین، انہاں نے اس توں بعد جیڑھے سلام اللہ رب العالمین نے سارے بھیڄن، انہاں نے آکھیا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ کہیں بھیڄے؟ اے رب العالمین دی بارگاہ چ ٻہݨ والے ملائکہ، انہاں نے آکھیا، اساں اس چیز دی گواہی ݙیندے ہیں، اللہ رب العالمین وحدہ لا شریک ہے، اوندا نبی بھیڄا ہویا ہک محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سچا تے پکا ہے۔ عبدہ و رسولہ، فرمیشہ ہمیشہ تک ہیں رسول دے اتے سلام ہووے، ہیندے اتے برکت وی ہووے۔ اپݨے عقیدے دی ترجمانی کر۔ ہاں، اس دے بعد اے تاں ہا سارا کجھ محبوب علیہ الصلوٰۃ والسلام نے پیش کیتا۔ اللہ رب العالمین نے وی کجھ شے ݙتی ہے۔ ہاں، ہاں، ضرور ݙتی ہے۔ ول ہے او کوڑی اساں کریندے کہیں سے۔ تساں سارے آپاں میݙے اپݨے وے، میں تہاݙا ٻال ہاں، لیکن میݙی ڳالھ یاد رکھائے۔ محشر والے ݙیہاڑے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، العلماء ورثۃ الانبیاء۔ فرمایا، کہیں دی وراثت کیا ہے؟ کہیں دے ٻنے، کہیں دے چنڈا، کہیں دا کیا؟ فرمایا، علماء میݙی وراثت دے مالک ہن۔ پتر کوں ماں آہدے میݙے پیو دے چنڈ، اے چنڈے پئے تھئے، اے ٻنا میݙا پئے تھیا، اتنے مربعے میݙے پن، او اپݨی جائیداد دی خاطر لڳدے، لیکن اللہ رب العالمین دے محبوب نے کیا فرمایا؟ العلماء ورثۃ الانبیاء۔ فرمایا، انہاں دی وراثت کیا ہے؟ محمد مصطفیٰ نے فرمایا، میں محمد دا دین ہے۔ اے دین میں ضرور پچھیساں۔ یاد رکھائے میݙی ڳالھ، ہوندا اوہو چنڳا ہے جیڑھا اپݨے کوں حق والے پاسے گھن کے آوے، اپݨے والے پاسے، حق والے پاسے گھن کے آوے۔ یاد رکھائے، جیویں میݙے بابے نے میکوں محنت کر کے پڑھایا، اپݨے پتراں کوں ایویں پڑھاؤ۔ سبحان اللہ۔ اگر امن چاہندے وے، علامہ صاحب تہاکوں درس ݙیندے پئے نا ایں چیز دا کہ اپݨے اولاد کوں پڑھاؤ، کیونکہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اکثر ڳالھ